اڄ مان ۽ باسپاتي سپر چانور. اڙي هاء هاء، اڄ جان ڇٽي. اڳي ڪراچي ۾ هيم ته اهو سهراب ڀت ڀت تان ڪڍو. اڄ اڪيلو هي انب ۽ چانور مان ڪوئي به نه. هي موبائل اهڙي اهڙي ايندو ته نه، اهو ته ڪراچي آ. هي موبائل به آف. هاڻي مزي سان ائين ڪر. اور هم مهمان نوازي ساري سنڌي ڪبي آئو هماري پاس. ڪجھ به ڪري وري قدرت الله جي ته ڏس انبڙي انبڙي مان وري الله سائين اهڙو ان ۾ مٺاس وجهي ٿو ته وري انب ٿو ٿئي. اڙي اهڙو ڏنو اٿئي. ڪيڏا بيست آهن اهي. انب ڪيڏو ٻاهران سٺو اٿس ڪو داغ اٿس هتان هي داغ اٿس. دلين جي ڳالهه به الله کي خبر آهي انب جي به ڳالهه اسان کي ڪي اسان کائينداسين ٿورو ٽڪري ڪري. هي ڏس وري هن ڦار ۾ فرق آ هي وري اڇي آ هل هيء ٿا کائونس. بسم الله الرحمٰن الرحيم. اوبا ٻاهر سهراب سومرو آيو ٿي. سهراب سومرو؟ ها. هيڏي آيو آ؟ ها. پر تون ڇا چيو؟ مان چيو مٿي ويٺو آ انب چانور ٿو کاوئي. سڄو ڪم خراب ڪري ضروري آ ٻڌايو. چئي نه ويو سکر ويو لاڙڪاڻي ويو هي طريقو آ. مان ته چيم هاڻي ڇا چوانس. ور گهرائي هاڻي چيو ٿي سڄو ته ويٺو آ ته مٿي هاڻي ڪهڙو ڪوڙ ڳالهائيندي. عقل ڪونهي و توهان کي ها. وري به اها ئي ڳالهه. ڪڏهن اڪيلو سڪون سان نه رهڻ ڏجو. نرڄو ٿي ويو اٿم. ان کي اهو به بار بار ڀڳو بيٺو آ. هڪ وڻي ڪونه ڪاٿي لڪايان. ڪتي وانگر نوس روس ڪندو ڪاٿي لڪايانس ڪاٿي لڪايان. هتي ته هي ويهاڻ خراب ٿيندا ڪاڏي رکانس. نه ائين نه. ڀتين ۾ جارا به نه هڻايا آهن نه ته لڪائي رکان. هتي ته ڏسي وٺندو. هن ۾ ٿو رکانس بس. ها هي ڇا آهي؟ آ آ سهراب سومرا تون به موت موت ڪرين ٿو نه. آ کا. آ کا انب مر اتي کا. هي لڪائي رکانس جيئن خبر نه پئي. هاڻي انب کائيندو. موبائل کوليان هڪڙو منٽ. هلو سائين السلام عليڪم. سائين ايمبولنس. هاڻي ماڻهو مرڻ وارو آ. هالي نه ماڻهو جيئن مري مان مس ڪال ڏيندومانو نه تان آئون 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 ڪندا اچو بس بس اوڪي اوڪي. سڏ ڪريس ڪاڏي ويو. سائين السلام عليڪم. وعليڪم السلام. ٽرڙو نه ٿيندو ڪر. اهو واهيات نه ٿيندو ڪر. هڪ وڻي نه وڻي اهو سٺي ڳالهه نه هوندي آهي. موبائل به بند آ. سائين موبائل ته بند هئي تان سوير مان ڪال ڪيان پيو. وري ڪراچي واري تان گهر تي ويو هوم فليٽ ۾ ڏاڍو ڪن لڳو پيو هيو اتي به تالو هيو. پوء وري سائين احسن شاهه ٻڌايو ته شڪارپور آ گامون. ها ها مون کي پنهنجن مان ئي لڳي آ. بس مان ته وري پوء ائين وڃان پيو شڪارپور آيو هوم تان جي ڳولا ڪيم. رستي ۾ ملي ويو ساجد سومرو پاڻ وارو مائٽ اهو ملي ويو. ان چيو ته سائين گامون ويٺو اٿو نه مٿي اوطاق تي انب چانور کايو اٿو. مان چيو ٺيڪ آ ڀلا ملندو ٿو وڃان ان سان. سو بس اچي اچي ويم توهان جي به خبر پئي. ماشاءالله انب ڪهڙو آ سائين هي؟ ساجد کي ته مان کي الائي ڇو مون کي گهڻو ئي سمجهايو ته مان نه. اڇا. بابا هي انب آ بس. ڪهڙو انب آ سائين؟ سنڌڙي آ نه. لنگڙو ناهي ڇا؟ انب لنگڙو هجي يا سنڌڙي هجي انب آ ني. هر ڀرو ڊيگهه ڪرڻ مٺاس سڀني ۾ آ. چونسو به ڀلو هوندو آ چونسو. ها چونسو، توتاپوري، لال بادشاهه، انور ٽول اهي هوندا آهن مون کي سرولي به هوندو آ نه. مان کي تون ان سان واسطو نه آهي. هاڻي هي انب تنهنجي لاء هميشه تنهنجي لاء انب لڪائيندو هوم، چانور لڪائيندو هوم، تون منهنجا لڪي ڪري کائي وئين ڪراچيء ۾. هاڻي مان توکي دل سان ٿو چوان تون کاء. اڄ آيو آ شڪارپور ڀلا اسان جي وري مهمان نوازي به ته ڏس نه. ها کاء هي چانور به ٿي هي انب به ٿي. هي چانور به ڪوسا ڪوسا ٿي. هي کاء. وري هڪڙي ڦار هن جي هي ته ٿورڙي خراب آ. داغ ته ٿورو ئي. اهو هاڻي قدرتي آ نه دلين جا ته راز الله ئي ڄاڻي نه. هي آهي اوڙو جوڙو وي آء پي. ها تون به ته ٿورو ڪنو آ نه ٿورو ڪنو ٿورو سٺو. هي ها تون به ڪهڙو چڱو آ تون پرفيڪٽ. اندر واري انب ڪنو ٿو نڪري. ها نه ته تون جي ملاوٽ ٿا ڪن انبن ۾ به الائي ڇا. تون به تنهنجو به اندر ۾ ڪنو آ نه ڪهڙو تون چڱو آ ها هي هن کي تون انب چانور کائيندا آهو. سڀ کائيندا آهن مان اڪيلو نه کائيندو آهيان منهنجي لاء ڪو باغ نه پوکيو اٿئون. واهه واهه ڪراچي ۾ رهندا آهيو ڀت ڀت سان گڏ. ڌوڙ وجهي ته اهي ڳالهيون نه ڪر منهنجي دل ۾ تنهنجي لاء ڪيتري عزت آ اها دنيا کي خبر آ. تون ها ڀت ڀت کي ڇڏ ڀت کا. توهان کي ڳالهه ٻڌائڻ آيو هيم اڄ هڪڙي. ها. طبيعت ٿوري خراب ٿي پئي هئي ڊاڪٽر کي ڏيکاريم ان وري انب کائڻ کان منع ڪئي آ. نه هي اڄ کا پوء تون نه کا ته نه کا اڄ کا کا. ڊاڪٽرن منع ڪئي آ چي انب جو ٿورو ذرو به کاڌئي ته معنيٰ تباهي. جيڪڏهن مون سان پيار ٿي محبت ٿي دوستي ٿي ڀت ڀت سان ٿئي ٿو آهي نه هڪڙي ڦار کا منهنجي خواهش پوري ٿيندي. سائين. ڪو مسئلو ئي ناهي مان سڄو انب کائي وڃان انبن جي پيٽي کائي وڃان پر ڊاڪٽرن سختي سان منع ڪئي آهي انب نه کائي. هڪڙي هڪڙي بس صرف هڪڙي هيء ڪئي تڪڙ ٿي بس بس. سائين مان کي ڊاڪٽر منع نه کا ڏس کا کا. سائين ائين مجبور نه ڪيو چوندو کائو ني. اچا چوائي ٿو نه کائو ني. نه سائين مان کي ڊاڪٽر هڪڙو دفعو کائو ني. ڊاڪٽرن منع ڪئي آهي سائين. کائو ني ڇو نه ٿو کائي هاڻي ڇو چتو ڪيو ٿي ان وقت ته منٽ کائي پيو وڃي. اڙي بيسا ڇو نه ٿو کائي هاڻي کان ڪهڙي ڊاڪٽر توکي جهليو هاڻي. سائين مون کي منع ڪيو آهي ڊاڪٽر مقصود. ڪهڙو مقصود اهو هاڻي ڪلو وٺي ويو آ. سائين پاڻ ڀلي کائي. مان چوانء ٿو کان سهراب اڄ ڪلو ڪندو مانء کان ائين ڪري ٿورو چيو. بس اهي سڀئي توهان کائو. کاء تون کاء ته سهي نه هڪڙو نه کاء ني. سائين مون کي ڊاڪٽر منع ڪيو آهي سختي سان هڪڙو به انب نه کاء. هڪڙي ٿورو چڪر آهي. هڪڙي ڦار به نه. چلو ائين ڪيو. بس مان توهان سان ملڻ آيو هيم توهان ڀلي کائي وٺو توهان سڀ کائو انب سائين مان هلانو ٿو. هلو ڪيو نه کاء. انب جهڙيون شيون نه ٿو کائين. هن ۾ ته مان اسپري هنيو هوم. ابا. ساجد ايمبولنس وارو اچي جلدي گهرائيس مٿي کڻي اچ. اهي چوندا آهن نه ٻئي جي قبر کوٽيندا نه پاڻ ڪري پوندؤ. اسپري ان کي پيو هڻان کاڌا مان جذباتي ۾ انب. ايمبولنس گهراء. ايمبولنس کي مٿي ئي گهراء. ائي. ابو ڙي هو ٻئي جي کڏ کوٽڻ ۾ پاڻ ڪري پياسين ابو ايمبولنس.